توری سترګې کټ باډه لري قربان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان ترینا قربان شما قربان دګما ارمان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان توری سترګې کټ باډه لري قربان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان ترینا قربان شما قربان دګما ارمان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان ماشاءالله کلی دی جانان طالب جان زبید الله محقق گرانا نن